اخیری وقت سورج دا ٻجھا چہرہ نہ ݙیکھیں ہا۔ ابھردا چندر ہئیں، میݙا لتھا چہرہ نہ ݙیکھیں ہا۔ واہ، واہ، واہ۔ ہائے۔ مرݨ دے بعد آویں سہی تاں اپݨے آپ کوں آکھیں۔ واہ۔ ہائے، ہائے۔ مرݨ دے بعد آویں سہی تاں اپݨے آپ کوں آکھیں، جیندی کنڈ نہیں سنڄاتی تیں اوندا چہرہ۔ ہائے، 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 ہائے۔ سحر دے سوجھلے تاݨی۔ تاݨی صبر تھیوی تے ݙس پوسی، سویں سنجھ نال فجریں گم تھیا چہرہ نہ ݙیکھیں ہا۔ ہائے، ہائے۔ توں اپݨی کھل سلامت تا قیامت رکھ سڳیں شالا، مسلسل مونجھ دا ماریا میݙا چہرہ نہ ݙیکھیں ہا۔ ہائے۔ اور تیݙے چودھار شیشے ہن، تمام اچ توں ہی توں ݙسدیں۔ واہ۔ ہائے۔ تیݙے چودھار شیشے ہن، تمام اچ توں ہی توں ݙسدیں۔ میݙے ہک لاڳ شیشے وچ ٻیا چہرہ نہ ݙیکھیں ہا۔ واہ واہ۔ کہ جے پہلی وار پڑھ گھندا توں چہرے دے چٹک خادم۔ ہائے۔ جے پہلی وار پڑھ گھندا توں چہرے دے چٹک خادم، کݙی بے شول شیشے وچ ولا چہرہ نہ ݙیکھیں ہا۔ ہائے ہائے۔